فقضاهن سبع سماوات في يومين وأوحى في كل سماء أمرها وزينا السماء الدنيا بمصابيح وحفظا ذلك تقدير العزيز العليم۔ گڑا آئی ءَ تمام کتنت ہپت آسمان دو روچ ءِ تہا، و وحی دیم دات ہر آسمان ءِ نیمگا آئی ءِ کارانی بابتا، و ما ڈولدار کت آسمان ءِ دنیا چراگانی گوما، و پہ نگہداری ءِ واستا۔ اش انت جتگیں اندازہ زبردستین و زبریں زانتکارے۔ مراد استار انت۔ اے آیت ءِ تہا استارانی جوڑ کنگ ءِ دو مقصد بیان۔ یکے و آسمانانی ڈولدار کنگیں، دومی آسمان ءِ نگہبانی کنگ ءِ واستا چہ شیطاناں۔ سیمی مقصد راہ ءِ درگیجگ و زانگیں، ہنچو کہ سورۃ الانعام ءِ آیت 97 ءِ تہا بیان انت۔